والله جعل لكم مما خلق ظلالا وجعل لكم من الجبال أكنانا وجعل لكم سرابيل تقيكم الحر، وجعل لكم سرابيل تقيكم الحر وسرابيل تقيكم بأسكم، كذلك يتم نعمته عليكم لعلكم تسلمون۔ و اللہ ءَ جوڑ کتگ پہ شما چہ وتی پیدا کتگیں چیزاں ساہگ، و جوڑ کتگ پہ شما کوہانی تہا غار، و جوڑ کتگ پہ شما پوشاک کہ آ شمارا چہ گرمیا نگہ دارنت، و ہنچیں پوشاک کہ شمئے دیمپان بنت شمئے جنگانی تہا۔ ہمے پیما توام کنت وتی نعمتاں شمئے سرا تاکہ شما فرما بردار ببئے۔ مراد لوگ و درچک انت کہ چہ آیاں ساہگ حاصل کنگ بی و مردم چہ آیانی ساہگاں فائدہ چست کننت۔